معزز صحافیوں، بی وائی سی ضلع کیچ نے مرکزی کال پر جو 3 روزہ علامتی بھوک ہڑتال کی ہے، اس کا بنیادی مقصد بی وائی سی کی مرکزی قیادت ڈاکٹر ماہرنگ بلوچ، بیبو بلوچ، گلزادی بلوچ، صبغت اللہ شاہ جی بلوچ، بیبگر بلوچ اور دیگر رہنماؤں کی جلد جواز گرفتاری اور عدم رہائی کے خلاف احتجاج ریکارڈ پر لانا تھا۔ نیز بلوچستان میں ریاستی جبر، بلوچ نسل کشی، ہائے روز اغوا نما گرفتاریوں، جعلی مقابلوں میں گرفتار اسیران کی ماورائے عدالت قتل، لاشوں کی بے حرمتی اور انسانی حقوق کی سنگین خلاف ورزیوں پر احتجاج بھی کرنا تھا۔ معزز صحافیوں، ہم آپ کو توسط سے ان تمام حضرات و خواتین کا تہہ دل سے شکریہ ادا کرتے ہیں، جنہوں نے اس مرحلے میں ہمارا شانہ بشانہ ساتھ دیا اور ہمارے کیمپ کا دورہ کیا، خصوصاً کیچ بار ایسوسی ایشن، سول سوسائٹی کے ارکان، بی این پی مینگل کے ضلع عہدیداران، نیشنل پارٹی اور ان کے دیگر مکاتب فکر سے متعلق مظاہرین کا ہم دل کی گہرائیوں سے شکر گزار ہیں، جن میں آپ سب صحافی بھی شامل الذکر ہیں۔ معزز صحافیوں، چونکہ مرکزی کال کے طرف سے ہمارا احتجاج 3 روزہ علامتی بھوک ہڑتال تھا، جو کہ آج تیسرے دن اپنے اختتام تک پہنچ چکا ہے، لہذا ہم علامتی بھوک ہڑتال کے اختتام کا اعلان کرتے ہیں اور آئندہ کسی قسم کے احتجاج پر آپ کو آگاہ کیا جائے گا۔ شکریہ۔ البتہ ضلع انتظامیہ چوک ءِ سرا نعم البدل کہ مارا پریس کلب ءِ روڈ ءِ سرا گوشتگا، گڑا چونکہ ٹسلے ءَ مرویں، ما بھی پرامنیں، مئے مقصد استیں بی وائی سی ءِ لیڈرشپ چہ جیلاں در بے، پرامنیں طریقہ ءَ، ہمے ہاترا ادا بی وائی سی سنگت نشتگاں۔ بچار اے چونکہ ضلعی سطح ءِ کالے بوتا، ڈسٹرکٹ، بی وائی سی ڈسٹرکٹ ءِ کال بوتا، مرکز ءِ کال نہ بوتا۔ پدا آخری ءَ بانک ءَ وانت کہ ہر ٹیم ءَ کہ ما وتی دومی کال ءَ دیاں، اگاں مئے لیڈرشپ در نیاتک، لیڈرشپ در اتک دگہ کال نہیں۔ اگاں لیڈرشپ در نیاتک، گڑا دومی کال ءَ کہ ما دیں، آئی کی ودار ءَ بکنیں، آ کال کدیم بی اور چون، کجام پیم ءَ، کجام وڑا احتجاج بیتے، آ کال پدا شما لازم آگاہ کنگ بے۔ ما گوشاں کہ بی وائی سی یک پرامن آرگنائزیشن ہے، گار و بیگواہیں و بلوچ سرزمین سرا ظلم و ستمانی خلاف بی وائی سی پاد اتکا، گار و بیگواہیں بلوچانی حوالہ، بلوچ ریسورسزانی کہ آنی بے دریغ استعمال بوگا ہیں، ساحل تاراج بوگا ہیں، اے حوالہ ہستے، اے پاداشا بی وائی سی لیڈرشپ جیل ہے۔ بی وائی سی لیڈرشپ تانکہ جیل ہے، بی وائی سی وتی احتجاجانی کڑیا روچ پر روچ مٹ کن، بلے پرامنیں طریقہ یا۔ بچار بی وائی سی کہ ہما ٹائم ءَ جوڑ بوتا دیمینگو، بی وائی سی ءَ وترا بلوچ آرگنائزیشن گوشتا۔ آیا وترا اے نہ گوشتا کہ استے ما نیشنل پارٹی ما ایتیں، بی این پی مینگل ما ایتیں، بی این پی عوامی ما ایتیں، سول سوسائٹی، انجمن تاجران، کیچ بار بہ بیتیں، بی ایس او بہ باں، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن کہ کجام شکلانی توکا یا کجا ناما یا، آ ہر ٹیم با آئی دعوت داتگاں بیائے۔ آئی کی مستریں خوبصورتیں گپ ایشیں کہ انو کہ ڈاکٹر ماہرنگ سمیت ہر چیز کہ بی وائی سی لیڈرشپ بندے تو دیستا بی این پی مینگلا بھی احتجاج کتا، بی وائی سی مرکزی لیڈر شتگاں ادا پارٹیسپیٹ کتا۔ ہمیں وڑا کہ بی وائی سی مرچی دا تربتا نشتا، یہ خوبصورتی ہے کہ درسیں گل ہر چیز کے آرگنائزیشن ہے، انکلوڈنگ اسٹوڈنٹ آرگنائزیشن،